خبر شامل ڪيون پيا ٺٽو کان. پاڪستان پيپلز پارٽيء جو M P A Mirpur Sakro جو پي ايس اي 79 ڄام اويس گورام جوکيو جو ڀاء نوجوان قيادت ڄام احسان جوکيو جي سالگرهه ڄام هائوس گهارو ۾ ملهائي وئي. سلطان ملاح، مقصود جوکيو، وحيد جوکيو جي اڳواڻيء ۾ ڪيڪ ڪاٽي جنم ڏينهن جو پروگرام منعقد ڪيو ويو. Jam house Gharo ۾ Pakistan peoples party اڳواڻ نوجوان قيادت ڄام احسان جوکيو جي سالگرهه جو ڪيڪ ڪاٽي تقريب ملهائي وئي. جنهن ۾ بشير احمد جوکيو، نعيم ۽ ڊاڪٽر طارق آرائين، قاري عبدالسلام پٺاڻ، ملڪ سليم شورو، حميد ٿهيم، حاجي بيت الله جوکيو، بشام سنڌي، معراج جوکيو، مامو خاصخيلي، اعجاز شيخ، علي بخش مريء سميت صحافين، سياسي سماجي شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. Report, crime Muhammad Ashraf Khaskheli, bureau chief, B news Thatta.